wadanadeena inta ugu badan kama dhacdo waxa jira doorasho dimuqraadi ah shacabku dad ma doortaan madaxdooda Ethiopia oo kale ma tahay dadka in waxa ajeeb ah wadanka inta leeg ee dhowrka 100 ee qof baarlamaanka ay galaan nin qurata mucaaradka inta kale toodan waxa ka socda xisbiga qurata xaalada ajeebka weyn iyadoo Addis Ababa ay u dhantahay mucaarad tahay iyo hadana sida loo bedelay waxaas oo dhan waxa keenay waa haj siyaasiyan wadanka Suudaan la dhahdo waad ogtihiin waxa weeyaan halka uu socdo مع ذلك وهش سياسيا جيبوتي بقول كيبا بقول بارلمانكو او محافظ معارض ولود ديدي ان صومالي لان با وحكي جيران ينكستو ايضا نمك قعنا ضدك قاركود لغو هيو صوماليا وهكذا مركا سيا ضدك دي بدا مركا نوتقنو وحال رضا قبيك عربتها صحة وحال رضا اسد عليها وفي الحروب نعامة انيك مركو ايلجو انيك مديحي والباح شعب كيس مركو جوج والباح لكن مركو ودقال كجلا يوم مركو لجوج الرجال بيت كا عربتها ولا شك سنة وقرايو مركا وح كان وح وسيادة سلطان يسار هل كجودها أنا محاك دعية جودها أنا وح كدعية إني دتكو أيديار ويهين إنه نوال بابا كحمان قاتو دولدا كي بحسن كرو بحسن كي أرضي كرو أرضي كي عيال كيس دي بتجي كرو جيني كي دقال دي بكتضاني ودي بكتضاني ayaamaha waxaan la kulmaa dad far badan oo jabuuti ka socdo guri baan iibsanayaa meesha ma wax dhigaya ciyaalkii meel baan geeyay waash uu soo socoto ma garanayo waa hakada luqadda baa laga sheekeynay marka waxa uga jeeda waxaan mandiqada aan deganahay sidaa bay tahay xaaladeedu waa taas weeyaan waa mandiqa hasha siyaasiyan iqtisaadiyan waa mandiqa manhuba siyaasiyan iqtisaadiyan meel la boobay okay waxaan rabnaa dadku inta badan siyaasadda si u fahmaan way adag tahay oo anaki heesta ku bilaab dad badan waxay ku mashquulaan heestu maxalaal baa maxaraam baa sheekhu wuxuu dhageysanaya wax weeyaan nabiga wuxuu sallallahu alayhi wasallam wa inna min ash-shi'ri la hikma gabayga iyo maansada iyo qasiidada waxa ku jira buu rasuulku wuxuu hikmad wa inna min al-bayani la sihra hadalkana bayaanka hadalka qofka cadeena waa saaxir uu ku qabsanaya okay marka halka maxay noogu jira waxay noogu jira aniga mowduuca aan heesaha wayn maalin baan ka sheekeyn doonaa maxalaba mise waa xaraan fiqhiyan cilmiyan way culimadu ka yidhaahdeen ra'yi quraata u baan naqaanaa anaku waa xaraan iyo xalaal baan naqaanaa waa xal xaraan baan naqaanaa qaarna waxay dhahaan waa xalaal laakiin waa hadal ballaaran oo cilmiyaysan oo culimadu ay kala fasalsaareen oo ka xalaasha ka xaraanta gool muxalli yahay gool muxara yahay kala dhigan maalin baan kaadi doonaa insha allah laakiin iminka waxaan u socdaa siyaasadii maxay tahay bay isweydiinayaan rag iyo inuu heesay inuu nashiidada inuu akhriyay amba heesta inuu akhriyay سياسة دي ما هي تاعي ما هي السياسة وحكى أدرك سياسة ده بجرو سياسة ده معقد لكن هدنا ويفوض ضحي سياسة ده وأدرك تاعي وين فوض ضحي سدي وأدرك تاعي سدي وفوض ضحي وأن كشي يكين دونا هدو إلهي لا تبارك وتعالى لكن وحن جعل هاي إن صدح قرو سياسة ده ويكعب صودا ما هو كعب صودا نو خورا بينا مات صدح قرو ويكعب صودا سياسة ده كو سياسة ده وحا كعب صودا ده كعاطفين تاعه dadka labka hadalka qalbiga ka hadlay jacayl waxa uu inuu fiicnaado dadku is wada jeclaadaan oo hoono iyo walaal iyo aad iyo la isku salaaxo subax la iska marsago la qosqoslo maqaxyaha la fadhiyo dadku is jeclaadaan oo dadka misaaliyiinta ah ee maartay een maartay aan oran karno waa dadka idealistiga ah dadkaasi siyaasadda ka cabsoodaan mana jecla inay galaan laakiin haddii ka cabsoodaan iyo haddii jeclaan waayaan inay galaan waxa ka maqan maanu sheegnaa kuwa qodobada labaad wax weeyaan dadka qaar wadaada ahna siyaasadda ka cabsadaan wadaadadu dhan maaha siyaasadda dadka wadaadada qaarkood acuusu billaahi min asiyaasa buuri sheekh ilaahay waxaa kama galay siyaasadda wa min saasa wayasuusu waxataa xarfa sii buuri ilaa xitaa xarafka siinna ilaahay baan kama galay buuri subxaanahu watacaala waan diiday buuri marka wadaadada qaarkoodna siyaasadda amboy ka cabsoodaan amba ma galaan laakiin ma jiro wadaad aan siyaasi ahayn oo siyaasadda gelin oo sidoo waan ka warrami doonaa qolo saddexaad baa jirta oo siyaasadda ka cabsoota oo siyaasadda in la gala dadka u diida waa ayo kuwaasi waa kuwa siyaasadda ku nool ee dadkana ka ceshanaya dad baa jira siyaasadda ku nool siyaasaddu ay u tahay shaqo siyaasadda shaqo maaha qofku inuu shaqo yeesho inuu bacmushta noqdo inuu professor noqdo waa inuu dhakhtar noqdo waa inuu injineer noqdo waa inuu caalim noqdo waa inuu wax noqdo adduunka wax ku yeesho
لكن سياسات بانك شقينون وشقت لكي سياسات وشقت ما أوكي هدي بارلمان لقاعد لكي ودتك وشقي لقاعد وسياسات وكشقي سكرتها ومدو لكن ما نتا عقل يا شيء إلا ما نتا دمان سياسات بانك شقينو يدا أمان لسي هدو قف قرادو دتك وكعش دا وين دتك ووي مادين ودي دا قفك كهل دانو حرادا هيب المحوجي دا وودا المحوجي هيب المحوجي دا وقبيلة هيب المحوجي دا وحاسو كشكي لأنه وحوجي هاي إنه يتميدان وحرام مركا سياس دراديد وحوهي سياسة دو ما هو وح قف بني آدم أو كم برنان كريو محايا لي سياسة دو وح قرات قفك نلشيسة فرقريسة ما تا مركي أو وطنك جرب مريكا ترامب مركو سو ساري قرار كي أو فراها كولا قال ليرا مركي هلس لك شيء تركيا والليرا تركيا ووطن تركيا لعب يا تابستي سياسة تاسي وحي تابستي قف كستو تركيا وحي تابستي فرنسيسكا وحي تابستي جرمالك ميدو غري رودا وحي تابستي شينها وحي تابستي روشكا وحي تابستي مرايكا دفتيسا وحي تابستي شركة ده هو وين وحصو سارو دار الدون كيو دم بحاليس غري لعكتي ليري هي دا دعدي لأنه وحانا القرار وقات ترام إيو محان كنا دا تويتر كو وحركو قري لكن نتيجة دي وقف كستير الدمية مركا سياسة دو وحويان قف كيري يقف كشقين ماها تتكو دم بيتابتا هده خير تهينا ويتابتا هذا شرط هنا ويتابتا ولذلك وحيان أقل إيه قوري إيه كوح إيه جماعة إيه بلشو سياسة ده كم قناعة كرتام جلو قلنا وقول درنا إيه سياسة ده نكون كحنا قناعة ترى هذا وتبليغ جماعة ده نرادو يقرأ النوع جماعة الدعوة والتبليغ وحيد هذا لا نتدخل في السياسة كو وفي الخلافات الفقهية لبا وفي شؤون المساجد صدح أوكي صدق هذا هذا محاكجرين وشيء قدونا سياسة فرها لما قالينه أوكي حريفين ويان سياسة فرها لما قالان لبو محايد هذا فقه كان ما قالينه خلافات كعلماء ده صدق محايد هذا محايد هذا مساجدنا ما فرق قليلنا أوكي حقيقة مسافة ميسا ما إنا إذا ده سياسة ده ما قالينه وسياسة كلمة ده بس سياسة ده سياسة ده ما قالينه وسياسة لماذا لأنه وحي أركان إنا ابتعاد عن السياسة تبشر سياسة دعوتي مركز سياسة ده كده يرادان تند لسقر قلي لسقر دريو مركز كده يرادان دعوت دودي بس سياسة ده كده قارسين يعني هذا من السياسة وشين سياسة دي سمية يكدن با استراتيجية دودا سياسة ده مركز علم السياسة ده أنا خلينا اندقانينو ساسا كو أرغني أرين طلبات أرين طلبات مركز إليه فقه خلافات فقه ما فرقلينو حبك مجران مذهبك أي فافيان علماء التبليغ ومحي ومذهبك الله يقارن ما تريد هذا عقيده تلك المسلمين ما فهمان ويدق يستانون لكن ما كان دقي يستانيسيد مذهبك أشاعر دماها وحيك الشيكيان مذهبك ما تريد هذا سإلهي اللغة شيكيو أسبابتها فعلك إلهي با سمية وحلبة بن أنك محمد سميان قفك وحب ماها قرانكم بقى نقفك وحب ماها لكن هكا كان وعقيدة جرت اسلامك وقب هل يرقى سواء قاضي مذهبك ما تريد هذا مركاسي فقه عقدية يفافيا كما أين تجد أنا ستحدث أقول لهم بيسا مساجد ويتدخلان إمام كيل إكرام سيان سودويان سياسة بكو سوغلان مركا هو إمام كو أقول هذا إنه مسكيت كمين نقدان هول بلودي با ما جيرو قف أنا سياسي أهينا دون كان تذكر هو سياسي أدوك مركا تقولي كاك جوتين إذ ما مولشت أقل كاكا سياسي باتاي سلام تاسألو دقمشي سياسة دوام حي وأركي دونا وكيف تصوص سيادتك وكلا ودي حكمتنا هو كل وديش محيطها وحبس سياسة الإعلام ولهذا بدأ السياسة دمرك التعريفين أيام علماء السياسة دو حيد هذا وحوي إن لا إلاليه شؤون تقدتك كهوسية هي شؤون تود جدها هي تود دي بدب أوكي قري كبلهم النبي صلى الله عليه وسلم كلكم راع وكلكم مسؤول عن رعيته لما أنتين حولا لجوتان مسؤول بركتين وحين للرعية أوكي أباه كبلهم أبوه السياسة بقول رقم يا حاس كيسة سلام تيسة يوبت كيسة وبت كأجا واحد جيران أذك سوى حول رقم يسعى حزمية أو أبها رجنم مد باجرا بسيطة وجلسا حول رقم يسعى سي أخلاق وسوق عنسا مد باجرا بارت ضد مبطن وسوع عنسا مد باجرا أقل كبكبحين وصار يسعى مد باجرا سكول كأنجعلين وجعلسين يسعى مد باجرا صلاة كفعلين وكفعلين يسعى مد باجرا مارت جكارة مد باجرا مارت نبض جعل وحول هي هذا هينة أو لينة وحاس إنك الحكم تال ربا إياك أسكن دعيوا كل ربا يسوى كل علم يسوى
هذه هي السياسه. مركز شؤونتي الداخليه اوكي شؤونتو دي دقالات كفكريسا سكول كوغي عافيمات كوغي هرمر كوغي واحد كفكريسا شؤونتو دي علاقات كوغا اي لليهين تدخل كاريتو سي اهل لهي اقل كوا دول دير مركا ابوه هو سياسي حدو سياسي هو فاشل هو يدوى سياسية يدوى وزيارة دي اريمه قودة يحكم ايسا وحبيك لو وضعيسا نجاح بواسمان ايسا هو فاشل قد ايسا بويدو مركا هو رعاية سيوبة هديتو دوسي قفك هيا قفك مسكيد هيا قفك هيا مؤسسات وين وزارة قفك هيا دولة قفك هيا مارة أرع عالمية سيدة مارة جمعية قرما كان حيسا أرعك إسلامك أرعك أفريكا أرعك عربتا أرعك ميدوك رايور وحاس أرعني وحاس كل ماني بقرال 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 كل دون إلا إلا عليو شؤون تود لك شقية أفيرد ود لك شقية تابع السياسة لنها بلين أنا سياسة دون قال كلا واحد هذين سياسة دو حويان إنا كرتي لو يشو باورك إيا نقالها إن سي عدالة لو قيبيو أو لا إلاليو مجتمع دهديسة يضا لا إلاليو إن سي فعنو صعوتو قفل لا ظلم وحاصر هذه السياسة قال كلا واحد هذين سياسة دو حويان وفن وآر سياسة دو وآخ وقف كفنان سياسي سياسي وفنان وارتيست وحو قرانيا سيدو دراسيني واقع سياسي سيدو اولا دقميو سيدو او بديليو هذا يسمى سياسي ونكاس با سياسي لغا ولذلك ولا ليال سياسة دو وح معرتي اذك وح اوتاي وح وي نكا سياسي مثلا سي نبي محمد وكالي عليه الصلاة والسلام وسياسي ويا سياسي يسوك محوها سياسي وحوها حكمت هي حنكدلة حكمت هو محي واستاجيس عقلي هي حنكدلة قرانا يمركو عيارة يو مركو أبنين يو سلوح الحديبية سلوح قلي ماشا مركو دقال قلي مركو دقال قلين وحاس أوران قرانا يوية قف دكي سيقانا كو مانت دقال قلن يو كو بريتو دقال قلن يو كو ديبو سوعلن يو كو هرريسين يو كو عيالك يهور كاكتك يا سيدي مارتي حسان كو مارتي كاكتك يا دولد سيدي علي أبي طالب كو قادان يا سيدي عمر يا حمزي يو كل ذلك يعرف وحاسودن وقرنا يعني كسي النبي صلى الله عليه وسلم تذكي سوي قانا طاقات كي سوي قانا انرجي دو ده وحاسودن بيقال من هنا سياسة دو قدرت هاي لكن سياسة دو وحي فضت كرنا وحويان إلا فهمه ولذلك أبو إلهي القرآن كي سكوي تبارك وتعالى وحول بوحوه ري علمي فعلم أنه لا إله إلا هو إلا الله إله هذا برنس نورت علمي يالو هذا برنس سياسة علمي يالو هذا برنس الدين علمي يالو هداد برنس الدقالها علمي يالو هداد برنس البلوشادة علمي يالو هداد برنس الفنك علمي يالو علمي وحكوه الرياء قبل العمل السياسي هنقول قبل العلم فهمي يالو ولهذا أي إمام كيني عمر بن الخطاب بركو أقرأ أبو مصر أشعري رسالة دي قادي لماذا حكي الفهم ورطوح فعل وحباها حكمين أدون فهمين وحباها قبلين أدون فهمين شقاها السبيل أدون فهمين ففهمناها سليمان نبي سليمان بن فهنسيني سدوا حكمي مركي سقي أبيس وقبتين وكلا آتينا حكما وعلما وكذلك نجزي المحسنين مركا ولا ليا سياسة دو واتاسويا سياسة دو سياسي فهنون أوسي صعنا وحان جعلها إنا ننشيك صدح ريمود بسياسة دو لاذا صدح دا الريمود دمان تود شقكو مالي وحال العضو قلبك عاطفة إيا معركة نحريس إيا ولال إيا هو نماها سياسة دو مركي علمه أروريا وحلدا وباور وقوة قودس هلقيك هلقيك يعني يا سيته وانصص عنا لكن سياسته محي وقود صابي لذي أوكي سأي قود النقطة محي أبانت سياسة مركا تدافع أبانت إلا يسريحه نكن يا جبردا أركتي ذا كاد دول له وحد كله ذا هي أنا وحنا هي أركتي إني قد دول أوكي ماش أدجوتين كتقاق أركتي ذا كان يا يكون حكورنا كما دقائق إنه أركتي ذا صحة أوكي سو إيش واحد نقرأ صح يعني كلا ربي ده مركا وحاجرة دولة ده هنتير موت كا سيدا جيز كان أفريقيا إنت بدك تجلس حو قاعد يكع اللي ده سو ما لكوه بقاطي اسمع عمر جرينا وقعدت كده شو رقوا قاطي محكمة سامي سيدا تكو عدا وخمسية ده مركا وحقول لي أنا جا أم بجري تاسيو محي وسياسة الفرعونية ويجري تدافعي ضد كسهر جلا جلو فكرتك في عنقبة فرعوني بان نقول مركا وحالة داي ما أريكم إلا ما أرى وحان أركي أمبا صعوني وما أهديكم إلا سبيل الرشاد تاسي مركا ما صعوني صدير حين أسعونين
واتيو حتى النبي موسى إلى صوت ريبوري وحوي النبي موسى وحضانيا أن يبدل دينكم إنه دينك إن جبدله وأن يخرجكم من أرضكم لولكينا إن جسارة دجال سكيو وضع أو حربا إنه ودك ينبى بيو نكاسي النبي موسى لا هذا دسك قلبي كله الله ما كان مساكين ترون بودا لا وحلو بس اسمع مهرز وحكو قصلي وحولي ودك يرو في عيه والله حكم كراوجي ذكوا حمودين ودك يرو في عيه موجودي وودك يري توردك برد عضو وان حكومي كرا قف كستانك يا كين دقيقة كين نفسه انت وارك يا بوجود لكن صار ثم مر الكريم بجست ولذلك محارنة سياسة دو تدافع والسريحة تدافع قارح حوك بكو حاليا دقال سوكية كانت صومالية دقال كسوكية كدعي سياد براك من سولها إلى يوم حدثته كدبنا دكتي ويفهم بوين إني لهذا ور محمد سيابر إن جت يلوكي نهلاشن الله يرحم ويورك الوي ما حكدم بين صد صنوع دقالة مركا لكن إياك يعني أنا قوم بين الحكومة كانت أنا يا كانت أنا هذو قف برضو وذاك هو ببرنية سياسة ده بقى تدافع وير ورأنوا كافي كرت في عنها قف كسب أبسية كل حزب بما لديهم فرحون حزب والبوح يسق وهيكو فرح سيح أوكي صوبندك يا اللي جايبين يا فكرت الشيء بك اللي جايبين يا يا النقر يتدافع يا كردبيا الشيء بك كردبيا تسوى تكبد ويا سياسة ده أريد طلبات الله محي وتخاصم سياسة ده وبل سكوا هرويا واروح بما هيهبل او هيا وان هيا وحب ما هيسيد وميل تخاصم بالو وضوط بك سعود السياسة دو وضوط ولي وضوط عنيف او كلو دوط عيارة ماها دوط ماها مارتي لسكو صلاحة ماها وضوط لسكو فقيهوك لابد من ذلك بركة تخاصم السياسة دو الاسة تحادي ومحاي سياسة دو ومحاي وتصارع سياسة دو سياسة دو صوب بندق لصوب بندق اولها اللي اول نقالي اول سياسة اول فكرة يلا صوب بندق يا مركة سياسة دو وتاوي اوكي معاك باش مركي اساس اريتا طيب فق علميا معاك باش لا بشي باك باش بس وحا كدشا لولن لا ترتميو او سياسيا وسيدا كجيره كندا كجيره استراليا كجيره ماليزيا نجيب عبد الرزاق با سعودي وحا يمدي مارتي مهاتير وسلام ببساطه اوكي وحا لا ترتمي افر نمبا لا ترتمي اردوغان اول رجلبك كان يشكين ودا ودا المسلمه أردوغان بكبدي تذكر دورته بقولك والله بيكتر سياسة دو بتاويا والتنافسي ما ها سياسة ده سيحرا مجيء سراع وارون الدون كسراع مبب بإنكارينه لا مبب بإنكاريو إلهي بارس سبحانه وتعالى إلهي بس ولذلك خلقهم إلهي وحوق طلقة لكم ناس خرافان ما حالكوا كل هريا وراقد بالو كل هريا سبب اللي قالي والتنافسي سراع على بعض محرضة السراع الوجودي أنا جا جري أم بأداء جري وين؟ والصراع كان أفريقيا هذوني كم مذيع صدق جري أفتجر هو جاره وكتجي وياه إلا أفكن بيو أم بينجب هذا كوب حضرك وده كيريدو بس والصراع إفناي بعد هذا وحلا بضع حلا كهرباء والصراع لأجل حياة متبادلة نرش عن سكوب بدينا كل بقول ضدك أركيان كل بفرصة بهلايا ضدك كل بعقل عصب بهلايا قرر ما حقتي الصراع لأجل إفناء أم بأنا جوجي أم بأديك جوجي إما أنا وإما أنت ويا نا وحنبانة أنا وأنت أنا جوج أنا وأنت جوجي لكن نتبادل في الأدوار دورشان سكوب الدلينا مرفيش كذا شقين مرفيش كذا شقين مرفيش قف كلا شقين مرفيش قف كلا شقين لكن نرشها مركا كوب عيسر أوكي تسكوب بركي سيدا سكوب قبضان سياسة ده هيكون كلام بحويان يا حد ده يا سيدا الله لك وضعي يا حد ده بدي تسكينو حدا أريدنا ما أنت إياك قدم بيا، لبش يوم ما قدم بس. هذا أرثي وطن، إمك مثلا ترامب حاكري، المدحين نقول. سو ضد فرض بدو مريكان عليه، ما أنا كحجيرين المدحين هذا ترامب. تخدو بذكر محاكني، كسوقات. ما مثلا مدحوينا كنا جاي مثلا كسوقات سيسي أو مرسي حبس جي، لبش يوم بكنده. ما مثلا لو ذي يكون يصير حتى ما كي مركي أي بدين رهيج بوتي معارضكو، محاكني إنه فشل مان. أو كدبنا أو مرتي لكالدرو أو لسكدرو أو لكالدرو محاكري ولا بشيو وحا أوردن سياسة وحا حكوتها لبشي كو رؤية أطراف الصراع فيجن كإليين ضد كإسهايا سيوح أركيان دقال كسيو أركيان دقال سياسة ديت با ما دقال جريتان با ما دقال فكرة ديت با ما دقال إيديولوجية ديت با ما دقال بدبادة ما دقال قرن با وإنها فيجن كالحديدو أوكي تكوبات وحويان مثل ما حالنا مانتا جيبوتي وحو مانتا بتبادو وفيشن صدرت بي اس ال بحيث وفيش جيبوتي بتبادو وبانتا اوكي
إثيوبيا ما هي أوبان تهاي إثيوبيا وهي أوبان تهاي إن وحي هرب أجري لسي وضع وضع كان اللي هشيسيه سوماليا ما هي أوبان تهاي إن نرش لوسو يعيشوا يعلت الحياة رؤية يقو حرتهاي مركا دتك كل الدون في شيء ندا أي كلا قبان يا حديدية حب كده قالكوا إنه قنوي تزود كوبد ويان ترامب محيوده هاي واحد بوش هذا دتك وحكيلي مرايكن كم مثل حديثة عنو كشقينا يعني مرايكن هالسبو كجرا شينا يروش يهندي يبرازيل بوسو قشتي يا تركي وإنا كبد بعديه وحاسس أساس عرضن دنتش كشقينا دتك عبدا يقول كأصل كقفص البرجورة يا راعي دتك هبا الميلامة تنقرب جوا ورؤيت رؤيت كذا كصور جدا أو أي قبط كلينتون يخو بدن محا ورؤيتنا كوال ودلي هاي وحنا قاعد سيني مجرو ولي وحوق بدن هاي لكن بحقوا كل هريان دتك كبا كل ربيع قانون كبا كل ربيع كونغرس كبا شقينيا برلمان كبا شقينيا إعلام كي وربيت كبا شقينيا نرش بتدافع وكجرة الصراع صراع ورؤيت رؤيت وكو لبا وحاكلو حديدية نوع الدجالك السياسي جاي ودنا دك صعراي ميزانك ويقود أوليه الطرف والبا مثلا طرفك دولته يضرفك حكومة سياسية يضرفك معارضك نبحوق يسوا ينتول ليه ويحديثها نوع صراع جيبوتي سوق هذا مثال بنسرية معلومة قالوا حايست واحد راح لو يقانه باورك قال دق حوق بضاعة ربايست كو عيدنك بوليسك حوله إعلامك محكمة دي حبسك أوكي معارضة ما حايستين شعبك وهذا الكي معانا ضدك وحرم بهايستين قوة صلبة هي قوة ناعمة صفتك يا اسكوري ميتي سقو صفت محمد زي زفر بوكها لكن قوة صلبة تأكد بهايستين محو استعمالي وحو استعمال السيدة وجودك إفنائك إنو ترترو ونكو قولشتي لكن هو فشل سياسيا محو فشلي وحو اسكبه بي كوي كسو هرجيدي ضدكونا اي رعصنايين ان بضان اي وحو شغي وضن كيو مركا وقلي واحد رضو باراليس أم ببركاسي وضن كيو كوريدي شرل شرل جزئية أيو كوريدي مركا طلباتي حديدنا وطاوي أوكي وحان أراني سياسة دو باور علمات واحدة سياسة دو محي وباور قفك آن باور هيلين قودها كي هيلين ديبدة كي هيلين كفا إذيسا ضعف إني مادا قفك كسو هرجيدا aanan u shaqeyn umadiisa siduu uga badbaadin lahaa dhibaatooyinka qofka meesha jooga uu ku hayo ee isaga oo daciifnimadiisa tusaya dadka aan waxa soo dhameysan siyaasi ma siyaasadu waa maxay siyaasadu waa wa fannu idaarada hayaat wa habka nolosha loo wado wa fann wa akh laakiin sidad gestion sidad nolosha u wado siyaasadu siyaasadu sidad nolosha u wado wa ku labo siyaasadu waa wayan wa fannu tanaazulad wa ar inad baratid inad wax ka tanaasushi dagax maradaas ka soo ridid وضن كان أنا كتالنا هذا تلدون سأقول تاجت هم بس كوفي سيدنا النبي صلى الله عليه وسلم إلى يوم النبي النبي صلى الله عليه وسلم شكل قصدي سأ سأقول جوع عفاريد يا شقيان يان يو كوفي أو دنتي أو مارتي أي عنتي مارتي إن ما مارتي وأبور كيوعني إن وصوعني مارتي ميس كي سيو وحكوف فدي يو بدك كتير سنة يحضرن مركابين هذين تذكي هو شف فدي لهذا نقولنا هاي يعلمون الغيبة ما لبثوا في العذاب المهين عذابا دول اللي ما فردنا إلا واحد مودي واحد جرا وسائمك أفريقيا كويين واحد بواحد جرا واحد استان لكن واحد وصل بره هرب واحد هذا سقوط ما قبل السقوط أنت دولة ودعم بسيد عام أو واحد مالك بدنا بقشة عزام مركب واحد برت فن وتنازلات كلا سمعت كيون هذا سكر هذا هاي ستكين وأنا برت أريد أصدق هذا مهم كحي وفن العمل لأجل الإصلاح وإنه قف كشق عمل سؤال ضدك وها جاجيو وفن مركب واحد لقيبا الباب كم بالجاحري كانت قراعي كم بالجاحري كانت قراعي كم بالجاحري كانت قراعي البابدو محرمان كلهم لكن ذلك السياسيين تاني واحد مدن هنا البابدي اللي واضح له واحد قدام بين وفن وتوزيع ال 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 القوة يا وفنك سلوق قبيه أودها سلوق قبيه وفنك يسا وردا مركب وحنو إمرنا سؤال كلام مهم إخواني في الله سؤال شو مهم كي وحوي نيك السياسة أما قبرنا السياسية دا ما ها قف هردا لقى صوت وسياسة السياسة لقدرقو أما قف حواوية أو سياسة نقطة أما قف ضلبة إنه سياسة نقطة ما ها سياسة وحويان وموهبة وضن إلهي كسيو قائد باتا ليدرشيب
والله هو اقون وعلم يا معرفه وصدح ومهاره. مهاره ده ومحي مهاره ده وحويان وفن وين البريتيد والتكنيكال سد والتكنيكال مركز سد عايش وين اسكويشن دون الهي كسيه موهبه لبو علمي صدح مهارني ودون قاص اوكي سد ردي وحنا هو باهي نك سياسي ابا قول سد ان اقون يلاتو سد ردي بالسياسيين تي اقون كو يرتا ان بدل لبو مهارات وين يرتي مهارات خطبه التقاليد ديارتك المدة تقاندي تذكر الله اللي نوعيه ذو تقاندي مكان لها ليست علمه مكان لها ليست تقاليها مكان لها ليست سياسيين مكان لها ليست شعب عادية مكان لها ليست أرضي مكان لها ليست مارة بروفيسيره مكان لها ليست فنانين مكان لها ليست عالمية مكان لها ليست لوكالة مكان لها ليست ريجيونالة وحاس وانا وحاو باهنتهاي مهارة خطابة دي ومهارة دباهن مركاس وحاو حاو حاو مهارة رضا صدح وحلو بها هي سياسة دو مقامرة أبهاتها مقامرة مقامرة ذو محي إلا جهر وح مقامرة معها في عربي واقين يقف مقامرة ذو وحويا سياسة ذو مقامرة ذو وإن عيارتي خمار خمار ما سياسة ذو وانت إيقش معها ومقامرة وسير بيع مشركة بيع مشركة حساب تمر كردقو وتوكل على الله سيدة نينك سياسي بيد بيد معها أنا يقول والله بالله من مود سيدة المحاسة سيدة إيقش بلاي إيقبسته ورلان ماشي والقو قبني إلى ماشي دبا نقصو إباها وستصدوا مغامرة كل هاد قل كسيبو هورا أسعو سيدا أردوغان ومدى هذا بالبهدي حسونو نقولين مغامرة معنا سياسة دو وحويا حسن النوايا ما تقاني فعلي ما تقاني سياسة دو والله هو ولالك محسن يقول قلي محو إيدري محو إعايا محو العطي يقال ماها سياسة دو حما تقانو سياسة دو وقواعد اللعبة وإن البنتيد سلو عيار بس خلاص لكن يدو ناجي وحايو سياسة دو مالي مسكيد ماها سياسة دو بغو قربان تا أنكو عدي نيكا سياسة دا يقبر تسيطة كجي تاي كباب بقان أديق وضعيه أدكا نلوش اسمي بدي لي سبب وصوتا نيا تنضبية لبعطة سنضد بصوتا قناعون نيلسون مانديلا أخيرا أودمي دربي وحو صوتا قناعون إنتا إنك بدا نبي محمد لبعطة سنو أخيرا مكا أفري دربي أودمي وحويان ساد رادي لما ربو دادكين وحي كاشاكي رجي بتحولان محمد حبيب بعد انتون عيلا بعد انتون وحيك الارد انتون موسى احمد بعد انتون ما حيب احمد ديني او بدا ذا مدينته شيء ما حام معها سياسة دو حويا وضعي وكبع سيدو اخيرا الهي بعدي دادك وناكسن بقولي السنية سياسة دو حيب باهان تحي انا برانو قانون كتفاوتك انا قفك لا شيء كيستين قف مجلو لا شيء كيستين حتى ابليس صحابة ولا شيء كيستين يا محور النبي عليه الصلاة والسلام مركو لقل ما ابي هريرة ابليس وحور صدقك وهو كدوم يسوقوا بين هلوينا اي ركو شاكي مركا قاركود وقف كاي سايسين باد لا شك سكرتا تنازل باد وكرر دي كرتا واحد كرري هراو سكون كرتا فري واسو نقو كرتا سياسه و خاصو دن اي او باهانتا اخواني في دكي مكا وها مركي اركان ني سياسي او هراو سوده مركي اركان ويابان ورشل اسلام مو نغلا ما تا كو كادليا سياسه و خاي لهاد ضرورات نسسيره لهاد لقد بيلاد اقوم بيلاد و خاي كانتا بلايوي بكانتا و خا لا غلا هوغ با لوغ دعا و خاصو دن وي كو دعان مركا si aan siyaasadda u fahanno walaalayaal waxaan u baahanahay shan shay inaan barano ku inaan akhristan badino akhristan qof aan wax akhriyo sidoo fahmi karo waxaan akhriyaa afar shay weyn waxaan ku joornaalada caadiga ah ee magaalada adigta ay ka soo baxaa nasiib male ee kureer jabuuti oo laba joornaal oo mid carabi ku qoray waxba ku qoreen mid farsi ah oo soo baxa quraatay ee joornaalka walba joojiye iyo idaacad quraato iyo isbadis laakiin maaratay Soomaaliland waxa ay istaan fursado badan soo koonfurta Soomaaliya waxa ay istaan wax badan la qoro Ethiopiaada waa aad baan uga arkay waxa uu jira wax caadiga la qoray maalin laha usbuuc laha bil laha jiraaidka caadiga akhriya waa saxaafada waxa weyn waxaan baa kaaga korbaya labo waxa la akhriya majalladka cilmiga ah ee siyaasadda ka sheekaya oo ka soo baxa jaamacadaha ka soo baxa maraakiista cilmiga in xog loo akhriyo oo ay soo qoreen dad cilmi baarisala arinta saddexaad ee la akhriyo akhristu ay u baahan waa kutubta siyaasadda ee ay quraan culimada siyaasadda ila akhriyo iyo tahliilaadka ay sameeyaan istaraatiijiyadu ila akhriyo waa saddex afarta ugu dambeysa waxay mudakaraadka ay quraan taariikhdooda ay iska reemaan siyaarka daatiga ragga siyaasiyiinta ee soo maray imiga mid kale waxaan usbuucyada dhowaan aan dhameeyay kitaabkii Clinton سلانتي سي كلينتون اوباما محاكو دا سلانتي اولبريت الاورنجري
gabadhii galay mudoobayda in wasiirka arrimaha soo martay een buugaanu ka sii jiray la imka wado waxa soo dhan ma akhri wa mareyka kiwon Francisca Sanso kale Chirac oo qoray siiradii daatigiisi François Mitterrand oo qoray mareyka ka magarta Jean Meyer oo qoray haddii uu imid maxaa ku dhahdaa een wadanada carabta xasilan haykal buuganta uu qoro waxa soo dhan in aad akhridid wa la socotid waa muhiim marka maxaa la tokobad waa qiraa arinta labaad oo baxay waa inaad wax dhageysatid waxaad dhageysanaysaa waxaad dhageysanaysaa idaacadaha aqoonta kordhiya idaacadaha cayda kordhiya maaha maaha idaacadaha dadka caaya maaha kuwa aqoonta kordhiya dhageysta matalan waxaan isoo bandhigi lahaa afar idaacadood oo anigu aad aan u dhageysto anigu anaa kale laakiin inagu kala kashi ma soo tagaas idaacadda koobaad ee ugu horeysa waxaana waa idaacadda Mareykanka uu leeyahay ee raado South America Ford America codka Mareykanka waa idaacad fiican afafka oo dhan carabiga faransiiska ingiriiska soomaaliga waa idaacad fiican weeyaan idaacadda iyo television idaacadahan iyo television baa ooyaa CNN 2 aad bay u fiican tahay dhibaatooyinka leena waa in sheegi doonaa Jazeera aad bay u fiican tahay in la dhiso iyo dadka af carabiga ku dhageysta idaacadda faransiiska ee dhaado 24 BBC da nafteedu ma baana idaacadaha in la dhageysto hadday tahay kuwa televishinka kale way fiican tahay gaar ahaan la dhageysto kuwa doodaha ah ee cilmiga ah ee doodu ka soo galeen in xog loo dhageysto waa muhiim yada istimaac marka waa muhiim.